يشهالن تذويلت النخن مرحبا ثلايت تغنايث إثران غن ثيدوكلان إثران تثلاي في يما ثغنايث اسم نسيما سمحاي نهذا ثغنايثاي جملة اليما ثماني لا تسني سنتنيني العيد نكنت مبارك ذي العيدين الدونيث نتمطوط ولاد غلوان في بلاطو نخن مرحبا. مادام تثلاي في ثمطوط سوريف ناقلان تخدمهن ذي قطعيث يحرشن ذي ثمورث النخ نسني جود غير خاصة هي طنين سيد غرزتين في جزائريين يسوان تسوريف ذا مقران ذي الخدمة الخير ذي ثيد دوكليوين بالذات اسم الناس ثيد دوكلا مبصمة خير الولاية بومرداس. مرحب سوت ماثنخ تسلوايث غن الرايس تيد دوكلايت الجمعيتين بصمة خير الولاية بومرداس هبة بو عبد الله مرحبا يسم. Azul fellawen, merci beaucoup pour l'invitation donc cette mission. يعطيك الصحة قلان هو سيه غرنخ أنا مرحبا أنيس وتماثنا خبات فريدة. Azul fellawen دينيا ميرسي ميرسي ترحب سيكي ارس مسيرتك وين مرحبا دي la télévision quatre. يعطيك الصحة قلان وسيمتي ضغن اختي نجيو نخن مرحبا وساك نتنيني العيد نكيم مبارك انت مطوط هسا العيد نمضى مبارك هبة فشهو دا سقسيو بلا شك قلان ترى عندي نخصن السلن من هو هبة من هو فريدة من هو الجمعية ثاي غنثي دوكلاين بصمة خير ولاية بومرداس مكشات بديت في الشو ممكن تخمث باش تثبت الخدمة ما كنقارن شني سوري فنايل الخير قلان زرع الريم من تغرزاتين غن الشابات الجزائريات قلان وذفنت غل خدمتين تيدوكليوين غل الجمعيات شم هيت زيسند سويث يعني اسوريف ذي تيدوكليين بصمة خير زادس اللي ذي الكشافة الجزائري في مسلمات خدمة الريم يعني ني سوري يعني خدمة الريم ذي المجال الخير يعني المجال الخير الفكرة يعني تسيد غري سي زمان يعني تسيد غير الفكرة بس بيخ association ان بصمة خير الخير يعني يوعر ماشي سهل قلنا يخدم ذي المجال الخير الحمد لله يعني تقشيشين وتهيوين لقيا يعني يخدم من الخير ويتعاون الناس ويتعاون الا خير لا قلنا يتخدم الخير له وبصمه خير جمعية يعني من بين كاع الجمعيات اللي يخدموا في هذا المجال. فريدة ثاني شم ثليث سيف غرزتين قلان هو ثفث في دوكلاين جمعة الخير ممكن مدوسة يعني ممكن يعني حتى باش ثيط تقيمها ما وسيداس الفكرة تخمم باش تخدم غنى تيلي ديال الجمعية. نكيني ولا مزورة ديني العبد حملنا يخمنا الخير. d'ailleurs déjà ليغ كسيدو كليوين مقبل ما تكشم غير بصمة خير كان يبغى ربي ونكواس كوسان ملا غدي كزيو تاكي تخدم يسن دي سدوكلا بروبوزيت نايد ما تبغي كاد كشمض يدنا غاي غارا لا يبان كيني الفرح نكشما يدسن قلا او غفيغ ديماني و يار la famille on dirait la famille نو و jamais كي حسغ يعني تغرفت في لاسن غدا شوي الحمد لله. واش تخدم بالذات في دوكلايت غن جمعية بصمة خير؟ يعني ثذوك بصمة خير نخدم أطاس les activités يعني chaque يون نسالم chaque يون ديال غورنا غاديني اثنعيون سوين مومين زمر d'ailleurs نعيون par exemple يون يخدم l'opération وسلحقارة وصوضارة أكن هذه يخدم l'opération نتعاونيث نتعاون les femmes les activités سنت تبغى غدفان ساعة l'activité توغي تدفان نتاكس افوت الحرفات يعني الحرفات voilà نتعاوني سنت نخدم ذي العيد par exemple زفر رمضان الخثانة يقوارداني مشطاح ذي رمضان صافي ذي رمضان ذي ليلة 27 وزاد رمضانك خدمت ثاني غير من النشاطات يعني جمعية ولائية غير نص غرس 14 فرع سي الاصل 32 ذي البلدية بومرداس غرس خيرنا النشاطات يعني نتعاون تي مطوطينا قلان ولاش غرس رياز نسن امطوطه قلان تلف امطوطه قلان رياز نس يموت تقشيشينا قلان بغان بايرشلن قلان ولاش غرس باي تزواليين يعني قلان ينسن ذي برا تاع الازياف الى نوش رسني خامن تعاون مهن تعاون مهن ذي صمت تاع المشتا. يعني الازرق يعني شذي la page نون فيسبوك يعني عريمني سوريفنا قلنا نخدم مهن كم دوك نون بصمة خير تخدم حتى مهرجانات سوام ثاني مهرجانات قلنا نساوى المهرجان الجمعوي نساواه كل اس نبين ذه النشاطات الجمعية يعني كل سقاس كل سقاس نساوى المهرجان الجمعوي نبين النشاطات الجمعية. ومتى ذس المهرجان ايثا فريدة؟ اد نعرضك انا نفيتيونك ثيلاويني سعن الحرفة اد سنت اد وين تكوين خدمت لقديش سنت افيد وارنتي وكادي ديوسان ابري شغل دفانس اكثر العباد تو سنتي فان شغل افريد سنت. ايوا كنا تكمل باش الحرفة وستساريح نتاعها voilà باش حافظت في الحرفة. voilà النشاطات ديال المهرجان الجوعبي يعني ماشي un seul نشاط activité نساوى خير لا يعني نبين نشاطات الجمعية. ديك متى مثلا بلا ثايثنا تصنع في مخالة ثقلا غرسنة الحرفة انساوى الدورة تاع الصوروبان. الدورة في ذري الزنق قران الصوروبان. دورات في اسمه كرة القدم يعني تاع trisomie نديروا عدة نشاطات. نزر يعني تصور عدة زمني الجمعية نون تصور تاع عمرة. درنا قرعة تاع عمرة. هديك ما قطعتنا النشاطات الخدامية جلست ثين العمرة ثي تعاون محتاج لنا قار ذي موضاني مع ذارين trisomie. ممكن ندغت اتهيام يعني القضي شيء اوك نيغ نشاطات ثي جملة ممكن ندقم باش ممكن تمعاونم يعني حكاية ممكن خدمم. bon نكوني غاد ناوي الحاجة فخفان معاون ادي يسقفلو وين غادي يسنا غورنا غادي يعاون ميين نوالا الحاجة بلا ما ناغد نوالا الحاجة نكوني نبغى نخدم. bien sûr l'autorisation رئيسه الجمعية هبه ابو عبد الله مي غد l'autorisation نكوني الاعضاء الجمعية يكد ان معاون نسيي d'ailleurs توتيليزي beaucoup les réseaux sociaux تبارطاجي الحالة ثني غي غادي تسنار غورنا والعباد ذيك حملنا ذي خمن الخير تكون طاكتينا انا كي كاع نزمر نتعاون وكادي دي تسنار ولا المحسنين قلنا يعني المحسنين قلنا اي من الجمعية يعني اس complet عام complet تقريبا ديما يعني يتعاونن الجمعية السنن كم يعني اي والله السنين غير نثيق ذيون غير نثيق ذي الجمعية يعني وغال شغل ذنو سني مدي بض لوان ني عندك ني par exemple ديال الخثانه وكذا غادي تعاون مدي بض الوقت ني هنا دي تقليب فلانا كنا غادي عاونن خاطر ولفنا والفن كومي والسنن يعني في معينين سن ماني تقدنت انو سورك شغل ديال وانا كي يوعر باش تخمض الخير والزمر ديني تمرض تحب تخدمت كتينا كا وحدك مي يزمر راه دا سوريض زمرض تحب تخمض الخير كتينا كا وحدك مي شغلو وزمر راه دا سوريض باللي الثاني الحق مي ما تروح الجمعية ثاكي شغل دا سوريض باللي vraiment قالك كي الخير نينك يبوض يعني تفضل العباد وكذا تخمض الخير يتوم. كيما يغاوسو من كل خدمات بلا الصورد يعني في الامور تمعينين باطل هذا gratuit عمل تطوعي. وانت خدمة الخير ما كيدنا نتوع الخير لا كنت يعني تقشيشين جاية طلدوني كنت يعني قرامت خدمت تخدم يعني وانت تقرا قرا وما زمرت يعني توفقت جارنيه سنين. l'association بصمة خير يعني تكريات عندها 5 ans يعني الحمد لله يا ربي سلفة ربي سبحانه قلنا قدر خا وفقك بين سي زمان القرايتين والخدمة الجمعية ولو كنتش خدامة الله يبارك الجمعية. جار تصعب يعني تصعب خير لا يعني توعر ماشي سهلة. يعور الحال وربي كنتي وفق ان شاء الله للخدمة وقطعت زي كنت يعني ماشي غير كنتي تقطعي كنتي دوكلي وين الصيب السلامي الخلاف جملة فيه وين قلنا دي دوكلا نون جمعية بصمة خير جملة انت دوكلي وين جملة في جزائريين ماني لا تستنيني العيد كنت مبارك وجار نلخلاف اقلان يعني يقطعت. الخلافة خدمت كل هي ضي ثمان يعني باش تحافظ وتسكر ثامور ثين الجزائر لا سي الخلافة قلان تحافظنت فواقل غن تراث نتمورث النخ هي تزيسنت ما كنقار موديليست خدم ثيم الحفيوين تحافظ فارو تقديم الجزائري سيثم الحفيوين قشابين لرهات نواروط نشاويا تخيط النخ الموديليست النخ بن مسعودة حبيبة ثين ثيار النخ ستاوين التليفون ما قلها تين ثوجد ذا سنينية الزول مسا الخير في اللام. مساء الخير في اللاوان، السلام عليكم. هي رنون الحرفية بن مسعودة حبيبة في الولاية نتباتنت، مختصة في النسيج التقليدي بالزرابي البرانسي قشابيا تملح في ال traditionnel الشاويت ان شاء الله الاصلية لهباتنت ان شاء الله. ومرحبا يسون ومبارك الله بالعيد الكل. مبارك الله بالعيد حبيبه وتمام. امين ان شاء الله. مبارك في الله نغو كل في الله شنتينيت الزميلات كل قلان هي رنم مرحبا يسون غير وانا شنو ذي باتنت ان شاء الله. يعطيك الصحة حبيبة قلنا هاشم يا يثير النغر نخل خبر باللي هاشم يعني تماضون تقلي ربي يميدي وشفا. الظروف قليل سميح ان شاء على بها نحضر شي رانا la prochaine ان شاء الله. تيليث تاني جوث النخا تيليث يثير النخ ربي يكتب شاب خاطر هاشم تماضون ربي ميدي فيك غنا ميدي السيغ شفا حبيبة. امين يا رب العالمين. حبيبة هاشم سي الخلاف سي الحرفيات الجزائريين الخصوص دي غير تباثنت هي طنيق غير الوراث قلان تحفظمت يعني تحاضمت في فاروط شاوي ونشني تلاي في حاضي فاروط نشاويا الخصوصي من الحفظ والسناي الا اسوري في درات نصيوض النص التلي ذاك يعني ندوني ذي سكاروط قلان يعني سقر يسر بعث اليونسكو مثل خدمة قلان هديك ثيت باش تحافظت وتجث ثيم الحفظ شاوي غنق الشابي غنضاروط جملة قلان هثين ذيني. هي مشني غير نضايا نتقريغا من الحرفية النسيج التقليدي دوك الزطا كل ما تقلان فيه الدور نخدم على وني قشابيا ونختص اصلا بهم الحفظ الشرع. ماذا بينا نحافظ في الموروث التقليدي نغنشني يشاويين النغل اصل النص في المنطقة الشاويه الاصلية عروض افتراضهم الطوب شاويتها حرور بس ملحف في اللون دابرشان الاصل النص دابرشان تهلاس الالوان المميزة نس ديما هذه المنطقة الشاويه غير صوردي ذو براغ ذو برشان دي ملحف ذو زيزه ذو براغ ديال الالوان اللي تمتاز باسم الملحفه الشاويه اللي باتنت ونشاف الصبغه جديد انه التقليدية مين شني ماذا بينا نحافظ في الموروث النغ القديم ان شاء الله يا رب العالمين. نسلم يسيوين النغ كامل تعلمنت يسدنا كل ماذا بينا دير ملحف هاد حاجة نتات الاولى ديال الولاية النغ وديال الوطن النغ وماذا بينا انه يريس ونريس غير الدول العالمية الدول العربية غير الخارج الناس اليونسكو déjà السهل وسين غير هي اليونسكو صورا باي هي رانا ان شاء الله نحاول نحيا التراث النغ ونحيا الالبسة التقليدية النغ نتشاويت النغ تقرغم فيهم الحفظ غير وعلا وغير قشابي والى اخره. ما كنت حبيبه عاوديت ثايث قلان وسين تغرون ياي تربعت اليونسكو وصور دينا يعني متى كين بعد ذين؟ صافي ين روبورتاج انيني ين des reportages داي غير في تملحفت الشاويليث ذي المنطقة الأوراس ما في تبدو ما في توسا وما مشي له تواراد وشميك تموغان ديس مثلا غالن ومثل الالوان فيه تمتاز ها يشتي قرش ما تراض ها يرشي مش ما تراض صافي هم قرانت ما مشي تراض والى اخره. صافي الموروث بصفة عامة متى توارد نسم لي بيجو ما كنقارنتشني هي ازرف شني المغربي جو ازرف النية قرانة النية جبين النية مقياس النية خلخال حناشي حزامة المرمى تلقى حزامة مظرف الى اخره. يا يعني تيموسا قلان هاش ما سيخ تجديد في اللاس انه قوسنا الا الخدمة تاع مقران سوري تاع مقران باش هذه لي وصيوض انت ملحف شاويث غل يلي يعني سي قاقل الجزائرية قلان ذي هدف غل التجريد اليونسكو يعني ذاق الندوني ثقلان يلزم اذيلي وحافظ في اللاس غنا حاضي في اللاس لا ثم طنا حبيبه خص خشم سقسيخ يعني تشني الروزي ثيموسالا يطروحينش يعني ماكش تحاضيت في اللاسنت الروزي اك ثيوين مزانين قيمة حضانت في فوقلاي كيما شملو قيميرات يطنين سي حرافيين في ذي الوراس غني باثنت ماكش خدمت وما تهدقمت باش تجمت الورثة التراب غن ثقشيشين مزانين. ها تقري غنمشي مازال انا نشوف في مانينو كحرفيه déjà غير 35 سنة ديال الحرفية 35 سنة مش حاجة قليله. تحاول انه اوصل الفكرة الاجيال كان لا هيوين كامل لا رضنت ونرضو كل وانت نسلم déjà شنو غيرنا نتقلي formation نسلم دي هيوين دا غير نغدي ال centre باش انا نتعلم المبادئ الاساسية الحوايج نضوف اصلا انني نبدا في شتوف نضوف ما مشات نسيرد وما مشات نمشط ما مشات نقردش ما مشات نلم ودات نميرة نلم ما مشات نفلز الطام مشات نل باش مشات نسريتي الدق الشديد وعلاو. الله يبارك الله يبارك الله يبارك فيك يبارك فيك ان شاء الله. وبلا شك سوري في كل يعني لا هلا مع ناس الوخام نيد السباكن قارنت شني غندار الثقافة ذي نيغ حتى يمسوان ذين باش والله دار الثقافة ايه دار الثقافة نيني شني الدورة ديما نتقيم نزلي ديما ديال المعارض فهمي داي نشني ماذا بيا نشادو تلاقي غير كحرفيه وعلى بالي ما تقلان نشني ديما الحوايج نعرضهم غير في الفال غير الفال مثلا ينار دي مارس دي الاعياد محتشمه ذي المعارض نشني نخص الاماكن ابيدين دائمة ورشات دائمة تخدم باش انا نجم نوصل الخدمة الغيوده نكل ونوصل من الحس النغ يهمور النغ كامل وتنوصل غير انني شني الشرق النغ شني الوطني كامل بصفة عامة باش انا نجم نريغ العالمية. لازم اتيلي اليد العاملة لازم نسلم هي هنايا الجامعية تخرجن يشتتي formation مثلا دي الصباغه يشتتي دي الغزل يشتتي دي النسيج يشتتي دي الخياطة باش انا نسر يمشي للموروث القديم غادي نولى خاطر يروح ويروح لاباس لاباس روحن وتروحيش مادام حبيبه هليث شم ذي طنينا مشم قلان حتى خدمت ديما كلاس ديما درات باش حضنت فلاس. يعطيك الصحة حبيبه اسمك ثيخ شم حبيبه بن مسعوده تحيره فيث ذي قارو تقديم زيك التقليدي ما كيسنقار ذي الولاية نتباثنات. يعطيك الصحة حبيبه والعيد النمضه مبارك المرة الثانية. امين ان شاء الله العيد النمضه مبارك وكل والسلام عليكم ورحمة الله. ان شاء الله اش منظر ذا ديال البلاطو نخل مرحبا المرة ان شاء الله ان شاء الله يا ربي ان شاء الله عن قريب ان شاء الله ان شاء الله ربي يمد الشفاء ان شاء الله وتما صحة في الامان. يعطيك الصحة حبيبه بن مسعوده تحيره في نغسل الولاية نتباثنات اكنت شاسا هانتا ذي العيدين تمطوث سوخ ثبزيمت نشاويا يعني ذي الشارط يتصي في غوسي وين باش نحافظ في الموروث النغ الروج التراث النخ الجزائري ماني لا وانت ذا مركانتي خير الله يعني غير نخاك ذا مقرانا كيومين غير وين كي ذي ثمان القبايل غير وين في غوسي وين قلان سنعاتنت ثانصليت يعني ثحروثنا الجزائرية فريدة بصح ولا شنو كسعينا راه تراث نس نكوني الجزائر l'Algérie معروف chaque ولاية تسعى ايبان نكوني القبايل معروف السقندور القبايل الله يبارك فيك اكد ال plat traditionnel لنا سكسو وسبعة يسوفر الا باغي وين النظام تحكوت نتمنى لين ثاني في بنين الله يبارك. وش ما هبه سي سيباتنا، يعني سيباتنا كما قالت الاخت، chaque ولاية معروفة بتراثها، يعني chaque ولاية غرس تراث الناس. واكشم غرمي ملحف ثانية. سيباتنا الملحف وقشابي التشاويث. الله يبارك. ادن ولا غير كمتي ذي سوري فن كمت قلان خدمتي ذي درات باش اتفهمت الخدمتين الخير انت دوكلي شما هبه الطابق هاشم تسلويث الرئيس الجمعية بصمة خير ثوث ثانية تي ممثلت المرصد غنا وذي الولاية بومرداس. سي المرصد شاركنا يعني في المرصد، شاركنا ذي جلسات الوطنية، قلنا نتساوات المرصد يعني الجلسات الولائيه قبل، ومن بعد شاركنا ذي الجلسات الوطنية. لا تيم زويره يعني. تيم زويره، الجلسات الولائيه لان تيم زويره، و après الجلسات الوطنية الا اربع ورشات: زيسن اشتراكية الديمقراطيه، اخلاقية العمل الجمعوي، ولا نسيت ندوات واحدة اخرى ثاني. الورشات شو ماذا حطرت؟ نفسي اخلاقيات المجتمع المدني، الا الافكار قلنا الا خير لا قلنا نحطرن، والافكار نسن ملاح، الافكار نسن ترفعت الجهات المعنية يعني الافكار. ميرا يعني كمية مكش زرت يعني الفايت غنات ولها مقرانة قلاني تسيغ يعني الفرصة قلان تسيغ انت مطوث يعني لان عطاتها الدولة يعني مطوث باش تسوى في غبسي وانا جملة. لوق يعني تمطوث غرس خلان الفرص قلان تبغى بتخدم، قلان تبغى بتبين الحرفة الناس، المكانة الناس، خدمة الناس ديال المجتمع. الدولة تاعنا عطاتها كما نقولوا الحظوظ. تمطوط غرس ال priorité في عدة مجالات. كما نقولوا احنا في السياسة المرة اللي فاتت 50% للمرأة، 50% للراجل. تمطوط لق ماشي سي الزمان أقلا تقيم زخام ولا شغرس منه بيسن سي المشاكل تاعها. لوق غرس المجالات أقلا تبغى بتخدم، أقلا تبغى بتبان، غرس يعني كلش. وش مثل المجال قلنا يعني هروز زيت ميرا غزاه التوظف غرسنا تلحق في غرس يعني. المجال قال بغيخيت المجال الجمعوي سيتان كما نقولوا احنا المجال المليح يعني اللي عنده دور فعال في المجتمع. غرس الفايت الناس يعني. غرس الفايت الناس مع ربي ومع العبد يعني. التصرف يعني الحمد لله. يعني تغوص انت تبان ايدي يعني قطعي قلنا خدم خيط ثيران سنسي هدوك لي وين قلنا نسني جوية انت ذي هذويلت نخل مرحبا. يعني البنة انت غير زرن يعني ما كنقار هاتسا وذ من بونادم دينا زوالي غير الصيود نغاوساني. صح كاينه. فريدة تتوافق يعني؟ bien sûr، شغل خاصة كنا تنعتبض فلاس ولا دينين اخذ من الخير يسهل تحيله يسكديب خاطر يصعب مليح مليح des fois تلاقات déplacer ضي وكنا تسيوض الامانة الا نخلا يعني تخمض خلا les efforts mais juste توالي العبد فرحيتو اتوضيك العياني اتنكوراجيض ايثيك تايضنيني وكنا تخدم. بصح انت تغوص قلان يعني الساسي تمدوش بونادم صعب ويحلق اكشم غير تزرطات تصاضيني تتوث كلش تتوث المعاناة قلان تمر في اللام كنت نسايها. انت انت الساسي دونيت بونادم غير يتعب ويزر يعني يوض غل تمريك ثحله ال résultat ثحله دين تا قلان يعني الفرح تنسو انتهى قلان تيلي ذي الونس الناس يعني ذي تعب قلان يعدى فلاس جملة نوثلاي فلاك متيمتي عريم الخلف في قشيشين الخصوص يعني في غرزتين في جزائريين يعني وفان تبريد زه السنتي ميراثي قطعيتنا ان يحرشن ويرنت ذي القرايث ذي ثموسني ذي سرثي ذي هذامسه ذي الفن ذي ثغاوسي وين تقطع يعني ثنتير لقدر نسان في الجالة نوايا إرجازن قطعيث قلان سقران لقدر مطوثة جزائريت وثلاين ذي سفرة وثلاين ذي الزمامات يعني الكتابات ولا نقلان وثلاين فلاسن ذي ثغنايين جراسن أفنان نخ هشام بومعرفة قلان ذي تعيد نسدر مواسن الدونيث 8 مغرس أسا يخير باش أيهذا ثغنايث نسجدت تجديد غنا ثلاث إديرين اسمها سنوة أقلان أتن هذاي الخلاث جملة أسنصغد وغرميد ولا. هذه شتنت الداخل الديران النبضة مدود السما تضوى قلبك تازيني يروح ينادغري سميدان نحكى.